السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے، آئی ڈولا ایں۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ ما اشکت چہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، واجہ ارشاد فرمائنگا ات، گوشگا ات، ما نہیتکم عنہ، ہر ہما چیزے بارہ کہ ما شمارا منع کناں، فاجتنبوہ، گڑا شما وترا بہ بچارینیت۔ وما امرتکم بہ، اور ہر ہما چیزے بارہ کہ ما شمارا حکم دیاں، فافعلوا منہ، گڑا آ کارا بکنیت، ما استطعتم، جب تک شمارا طاقت ہا۔ فانما اہلک الذین من قبلکم، بے شک کہ تباہ و برباد بیتگاں چہ شمارا چہ پیسرگیں امت، پیسرگیں مردم، کثرت مسائلہم، زیادہ جست کنگے وجہ چی، فضولیں سوالانی وجہ چی، و اختلاف علی انبیائہم، اور آہاں اختلاف کنگ و وتی پیغمبرانی سرا، پیغمبرانی گپانی نہ گرگا۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا ایں کہ ہر ہما چیزی کہ ما شمارا حکم دیاں، آ کارا بکنیت، اور ہر ہما چیزے کہ ما شمارا منع کناں، گڑا اودت بہ بچارینیت۔ پرچا کہ منی حکم مطابقا ہما کارے کہ ما شمارا حکم دیاں، ما اللہ حکم مطابقا شمارا حکم دیاں۔ بزاں اللہ مطابقا حکم بیگا ایں۔ اور ہر ہما چیزے کہ ما شمارا منع کناں، و شمارا داراں، اور شمارا روکاں، اور شمارا بچارینگ کوشش کناں، گڑا وترا بہ بچارینیت، پرچا کہ آ چیز گڑا شما واسطہ خراب ایں۔ اور ہر ہما چیزے کہ ما شمارا حکم داتا، کوشش بکنے، ہمینچو کہ شما کت کنے بکنے، او سستی مکنے، پرچا کہ گوستگیں امت تباہ و برباد بیتگ ہمے چیزانی سرا کہ آہاں زیادہ وتی پیغمبر فضولیں سوال کتگاں اور پیغمبرانی گپش نہ گپتا، پیغمبر اوشتے کار بکنے نہ کتگی، پیغمبر کارے منع کتگاں او کار نہ اوشتاتگاں۔ تو لہذا اگر ای کار شما کنیت، ہر چیزے کہ ما شمارا منع کتو تو شما منع نہ بے، اور ہر چیزے کہ ما شمارا حکم داتا کارا نہ کنے، گڑا ہم گوستگیں قومانی وڑا تباہی و بربادی شمئے مقدر بی۔ اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ فرمانبرداری ءِ و رندگیری ءِ کنگ ءِ توفیق بداں۔ آمین یا رب العالمین۔